آخر ڏينهن قيامت تي يار سب چھوڑ کر آئی میں پل صراط تے چڑھ سا ہر کو ویسی وچ بشتا دے ہر کو ویسی وچ بشتا دے میں تا دوزک دے وچ وڑ سا ہو تو زک سادا کیا کرے سی علی انور سائیں میں اٹھا عشق دا کلمہ پڑھسا او کیا لونی اتے اڑیو جتے آدم نہ ہو ملا نکی چوڑا تب کھویا نکی شمس کمر جو شا نکابو ہوئو نکی بلو ہوئو نہ ہوئو پان الا او علی انور سان ودا ہت کیر کرے پیو گالن او دوزخ جے دڑے تے ننم باغ بھی دوزخ جے دڑے تے عرف پڑم حق جو وعدت منج وے او انور کيو صحیح سودو صفائی جو جیڈا نیتی نیہ آؤں بھی اُبھو اڈاہی جیڈا نیتی عشق امامن آهي مو جو شيح او راتيا آئي او سجدو سپريا کھيرا او نكي دم ہوئو نا آدم نكي ادم تھيو اظهار نكي دم ہوئو نكي آدم ها لا نكي ادم تيو اظهار تهي کان اب اسرار پسي ڏٺم پنهنجو نكي تو هوئي نكي ما نكي هيو پان الله اتي آديسي ويا قربان ڪري ڪا او تني جي جاءِ يو سالك سمجھي انور چوي
نكي لانت نكي رحت نكي فائز فراق نفی اس بات کا اگے تھیو شاک خودی اے بے خودی کے آہے بنی کے طلاق انہیں ملک انور چوے بھنی اڈی سوں اوتاق او غیر رہو نپاک بھائی بے چونی بسمتی او میرا نام عبدال او قادر گلانی میرا نام عبدال او قادر گلانی او محبوب منظور مختار
موج میرا